نگراں مزن وزیر انوار الحق کاکڑ ءَ پیٹرولیم مصنوعات ءُ افغان ٹرانزٹ ٹریڈ ءِ نام ءَ شپکی ءِ نوٹس زرتگ۔ مزن وزیر ءِ سروکی ءَ شپکی ءِ گرودار ءِ سرا دیوان ءِ واستہ ہزانگ ءِ وزارت، بیپار ءِ وزارت ءَ ہوار پیٹرولیم وزارت ءُ ایف بی آر ءِ واکدار لوٹتگ اَنت ءُ دیوان بوتگ۔ جعفر آباد ءَ ملیریا ءِ نادراہانی کچ مزنیں کساس ءَ گیش بوہان اِنت۔ سرکاری ءُ پرائیویٹ ہسپتالاں نادراہاں پر اَنت۔ ضلعی جان سلامتی محکمہ ءُ ملیریا کنٹرول پروگرام ملیریا ءِ گرودار کنگ ءَ بے سوب اَنت۔ سرکاری حساب ءُ داد ءِ ردا ڈی ایچ کیو جعفر آباد ءَ 1600 گیش کیس رپورٹ بوتگ اَنت۔ ڈیرہ مراد جمالی ءِ مہلوک ءَ پہ ورگی ترمپے آپ ءَ تلوسگ ءَ اَنت۔ محکمہ پی ایچ ای ءِ بے پرواہی ءِ سبب ءَ صداں سال کوہنیں پائپ لائن پرشت پروش اَنت، انگت ءَ بدل کنگ نہ بوتگ اَنت۔ اے پائپ لائن ءِ آپاں گٹر ءِ لیگاریں آپ ہوار بوگ ءَ چریشی ءِ سبب ءَ دمگ ءِ مہلوک نادراہی ءِ آماچ اَنت۔ کوئٹہ ءَ کیو ڈی ایم اے ءِ چیردستی ءَ ملک ءَ بے کساسیں لین ءِ بل، پیٹرول ءِ نہاداں گیشی ءُ گران نہادی ءِ ہلاف زہرشانی درشان کنگ بوتگ۔ عبدالمتین اخوانزادہ ءِ سروکی ءَ دراتکگیں ریلی ءَ سرکار ءِ نااہلی ءِ درگت ءَ نعرہ ءُ اوگام جنگ بوتگ، جبکہ روانک ءَ ہواریں مردم بینرز ءُ پلے کارڈز ہم گون بوتگ اَنت۔ سوراب ءِ دمگ گدر ءَ دزی عجبیں ویلے پیش اتکگ۔ دزاں مولی فیڈر ءِ مین لائن ءِ تار 20 کمبہ دزی کتگ اَنت۔ مولی لین ءِ آسراتی ءَ چہ زبہر اِنت۔ اے دزی ءِ سبب ءَ واپڈا ءِ واکدار پریشان ءُ تکانسر اَنت۔ فیصل آباد میونسپل کمیٹی آفیسر ءُ اسٹاف ءِ بے پرواہی ءِ سبب ءَ شہر ءُ گند ءُ گسڑانی آکوٹ جوڑ بوتگ۔ چریشی ءِ سبب ءَ شہر ءِ تہا بازیں مردم وڑ وڑیں نادراہی ءِ آماچ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ شہر ءِ صفائی ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ بوہگ ءَ نہ اِنت۔ شہداد کوٹ ءِ نادراہ ءِ شفٹنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ نادراہ مئے نزیک ءَ بوتگ، ما کار آسان بوتگ اَنت، بلے نوں دگہ جاہ ءَ برگ بوہگ ءَ اِنت، چریشی ءِ سبب ءَ مارا شناختی کارڈ جوڑ کنگ ءَ جنجال پیش آہگ ءَ اِنت۔ ٹھٹہ ءَ دریائے سندھ ءَ آپ ءِ گیش بوہگ ءِ ہمراہی ءَ پل ءَ ماہیگ ہم کور ءَ اتکگ۔ اے ماہیگ ءِ گندگ ءَ گوں دریا ورد گل ءُ بال اَنت۔ دریا وردانی گوشگ اِنت کہ اے ماہیگ اولی رند ءَ مئے کور ءَ گندگ بوتگ۔ اقوام متحدہ ءِ امن مشن ءِ وزارتی دیوان ءِ درگت ءَ تیاری ءِ چار ءُ تپاس کنگ ءِ واستہ دیوانے بوتگ۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوشتگ کہ سلامتی کونسل ءُ اقوام متحدہ مسئلہ کشمیر ءِ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ وتی کرد ءَ ادا بہ کن۔ آرمی چیف ءَ گوشتگ کہ پاکستان خطہ ءِ امن ءِ واہشمند اِنت، دانکہ تجارت، ٹرانزٹ ءُ سرمایہ کاری بہ بیت۔ الیکشن کمیشن ءَ زوت ءَ گچین کاری کنائینگ ءِ ہاترا حلقہ بندی ءِ مدت کم کتگ۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ سروکی ءَ سیاسی گلانی گوما شور ءُ سلاہ ءَ پد فیڈ بیک ءِ ردا اہم دیوانے بوتگ۔ دیوان ءَ لس گچین کاریانی شیڈول ءُ حلقہ بندیانی درگت ءَ تک ءُ پہنات ءِ سرا گپ کنگ بوتگ۔ تیل ءِ نہاداں گیشی ءَ پد ریلوے باڑاں 5 درسد گیشی کنگ بوتگ۔ 2 ستمبر ءَ ایشی ءِ سرا اطلاق بیت۔ ریلوے واکدارانی گوشگ اِنت کہ تیل ءِ نہاداں مزنیں کساس ءَ گیشی ءَ پد مارا باڑا گیش کنگ کپیت۔ جماعت اسلامی ءِ سینیٹر مشتاق احمد خان ءَ جست چست کتگ کہ سرکار ءِ اعلیٰ عہدیداراں ءُ افسرانی مراعات پرچا کم کنگ نہ باں؟ پیٹرولیم مصنوعات ءِ قیمت ءِ گیشی ءِ سرا ملک ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ آزمان ءَ گوں گپ کنگ ءَ اِنت کہ کدی داں سرجمیں بار ءَ لس مہلوک ایوک ءَ چست کن۔ پیسریگیں دیمپان ءِ وزیر ءُ تحریک انصاف ءِ پارلیمنٹیرین ءِ سروک پرویز خٹک ءَ گوشتگ کہ پاکستان تحریک انصاف ءِ دور ءَ مہلوک ءَ ہچ دات نہ کت۔ چیئرمین پی ٹی I ءَ کدی بدنام نہ کتگ ءُ دیمتر ءَ ہم نہ کناں۔ توشہ خانہ ءَ چہ ٹیکی زورگ جرم نہ اِنت۔ ما فیصلہ کتگ کہ اے دگہ پارٹی ءَ ہوار نہ بئیں۔ ایل پی جی ءِ لوگی سلنڈر 459 کلدار 85 پیسہ گران کنگ بوتگ۔ اوگرا ءَ نوکیں نہادانی نوٹیفکیشن ہم شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا ایل پی جی ءِ 11.8 کلو لوگی سلنڈر ءِ نوکیں نہاد 2833 کلدار ءُ 49 پیسہ اِنت۔